اللہ یار دے نام توں وک۔ ہاں۔ تھی کے اݨ مل مل پا ویسیں۔ ہائے ہائے۔ آ در محبوب تے سیس نیوا، نہ در در رل مل پا ویسیں۔ ہاں ہاں، واہ واہ۔ یا آ ونڄ کول اصحاباں دے۔ سبحان اللہ۔ یا آ ونڄ کول اصحاباں دے۔ ہاں۔ توں آل دو ڄل مل پا ویسیں۔ ہاں ہاں۔ توں اکبر عشق کتاباں پڑھ، ونڄ دنیا بھل مل پا ویسیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور میں علاقے دے دوستاں کوں گزارش کریساں کہ اپݨے علاقے دے حالات سݨ کے ویسو، ہک نظم لکھی ہوئی ہے۔ مہربانی کریسو کہ میں ویسو، ہک نظم سݨ کے اس توں بعد لڳے ویسو۔ انشاءاللہ میں او نظم پڑھدا پیاں کہ توجہ کریسو، صرف تہاݙی نظر پیا کرینداں۔ کامل صاحب، مہربانی کرو۔ میں یار وسیب دے وݙکیں دا، میں یار وسیب دے وݙکیں تائیں پیغام پچینداں نال تھیوائے۔ واہ، کیا بات۔ میں یار وسیب دے وݙکیں تائیں پیغام پچینداں نال تھیوائے۔ کامل سکھاݨی صاحب، میں یار وسیب دے وݙکیں تائیں پیغام پچینداں نال تھیوائے۔ جیڑھے میں یار وسیب دے وݙکیں تائیں پیغام پچینداں نال تھیوائے، جیڑھا ظلم انہاں دی تݙ تے ہے، میں یاد ݙیوینداں نال تھیوائے۔ واہ، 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 واہ۔ جیڑھا ظلم انہاں دی تݙ تے ہے، میں یاد ݙیوینداں نال تھیوائے۔ اڄ غنڈہ گردی کیوں ہے ݙس، میں پردہ چینداں نال تھیوائے۔ واہ، واہ۔ جیڑھا صحبتاں کھاندے ٻکرے دا، اوندے نال الینداں نال تھیوائے۔ کیا بات ہے بھائی، کیا بات۔ جیڑھا صحبتاں کھاندے ٻکرے دا، توجہ کرو۔ واہ، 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 واہ۔ جیڑھا صحبتاں کھاندے ٻکرے دا، اوندے نال الینداں نال تھیوائے۔ ہاں۔ اور توجہ کریسو کہ جیکوں پیسے ݙے کے تیں چھڑوائے، او وسیب دے پیٹر چیندا ہا۔ ہاں، ہاں۔ جیکوں پیسے ݙے کے تیں چھڑوائے، او وسیب دے پیٹر چیندا ہا۔ اے حق ہے، بے شک غصے تھی، میکوں لڳدے کوئی شے ݙیندا ہا۔ کیا بات ہے بھائی، کیا خوب۔ میکوں لڳدے، میکوں لڳدے کوئی شے ݙیندا ہا۔ اور توجہ کریسو، اڄ یار وسیب دا اے حال ہے، نہ داݨے بچدن مر ڳئے او۔ واہ، واہ۔ اڄ یار وسیب دا اے حال ہے، نہ داݨے بچدن مر ڳئے او، نہ اڄ موٹر سائیکل چھک گھندن، نہ ڳاہݨے بچدن مر ڳئے او، نہ کوئی محفوظ ہے حوا ڄائی، نہ رہݨے بچدن مر ڳئے او۔ نہ ہے محفوظ کوئی حوا ڄائی، نہ رہݨے بچدن مر ڳئے ہو۔ اور توجہ کریسو کہ او یاد ہے یار وسیب دے وچ جݙاں غنڈہ کوئی آن وڑدا ہا، اوکوں اللہ بخشے قسم خدا، ساݙے نال ہک بیر تے کھڑدا ہا۔ واہ، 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 کیا بات۔ اوکوں اللہ بخشے قسم خدا۔ میں اپݨے وسیب دی ڳالھ ٻیٹھا کرینداں، اگر ایں وسیب دے رہݨ والے کوں یاد ہے انہاں لوکاں دا احسان جیڑھے ساݙے سردار ہن اور او ساݙے نال کھڑ کنے انہیں بدمعاشیں دا، انہیں دا جناب عالی اس ویلے ساݙے نال تھیندے ہن۔ تاں اڄ توجہ کرو، جیڑھی میں ڳالھ ٻیٹھا کرینداں، حق ٻیٹھا کرینداں کہ اڄ یاد ہے یار وسیب دے وچ جیڑھ غنڈہ کوئی آن وڑدا ہا، اوکوں اللہ بخشے قسم خدا، ساݙے نال ہک پیر تے کھڑدا ہا۔ ساݙے نال ہک پیر تے کھڑدا ہا۔ اور توجہ کریسو کہ میکوں تیݙے نال کوئی دشمنی نہیں، احساس ݙیوینداں تکڑا تھی۔ میکوں تیݙے نال کوئی دشمنی نہیں، احساس ݙیوینداں تکڑا تھی۔ توں یار وسیب دا وݙکا ہیں، تیݙی عزت کرینداں تکڑا تھی۔ کہیں غنڈے کوں نہ آسرا ݙے، تیکوں سچ سمجھینداں تکڑا تھی۔ نہ کہیں دے نال زیادتی کر، ایہا عرض کرینداں تکڑا تھی۔ اے تھئے احساس میݙے دل کوں، تہوں سچی ڳالھ میں کیتی اے۔ ہک توں میݙا مخاطب نئیں، اے ڳالھ ہر نال میں کیتی اے۔ واہ، واہ، واہ۔ ہک توں میݙا مخاطب نئیں، اے ڳالھ ہر نال میں کیتی ہے۔ ہݨ ویلا آ ڳئے ووٹیں دا، جݙاں وݙکے آون یاد ݙیوائے۔ گرمانی صاحب، کہ ہݨ ویلا آ ڳئے ووٹیں دا، جݙاں وݙکے آون یاد ݙیوائے، جݙاں وݙکے آون یاد ݙیوائے، جیویں یار سیلاب اچ گزری ہے، جݙاں وݙکے آون یاد ݙیوائے، ساݙے نال زیادتاں تیں کیتن، جݙاں وݙکے آون صاف الائے، جے ݙردیں میݙی عرضی ہئی، جݙاں وݙکے آون نظم سݨائے، جݙاں وݙکے آون نظم سݨائے۔ اے ہے پیغام علاقے دا، ونڄ منگے ووٹ کرندے توں، جیں توں چاٹاں اے مرویندا ہا، ونڄ اکبر گھنے سندھے توں، ونڄ گھنے، ونڄ اکبر گھنے سندھے توں۔